أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يقول إذا نزل منزلا. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى دەيدۇ. ئۇ ئادەم قاچانكى بىر يەرگە چۈشۈپ قالسا، يەنى بىر يەرگە چۈشۈپتۇ. شۇ چۈشكەن ۋاقتىدىكى ئۆزىدە، ئەمدى سەپەر دېگەن ماڭغان بولغاندىكىن، يا بىر ئۆيگە، ياكى بىر ھوتېل، ياكى بولمايدۇ بىر قونىدىغان قونالغۇ جاينىڭكى ئۆزىگە، ئاشۇ تۇرغانلىقنىڭكى ئۆزى چۈشتى دەيدۇ، گويا مۇنداق ئاسماندا چۈشكەندەك. مانا ئاشۇنداق بىر ئۆيگە كىرىپتۇ، يا بىر يەرگە چۈشۈپتۇ، ياكى يىراق يەردىن بىر يەرگە كېپتۇ. كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە بۇ ئادەم مانا نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. بىرىنچى ھەدىس خەۋلە بىنتى ھەكىم رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. مانا دېدى بۇ خەۋلە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. من نزل منزلا. بىر ئادەمكى چۈشسە، بىردە بىر جايغا چۈشكەن بولسا، چۈشۈپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن دېگەن بولسا بۇ ئادەم، أعوذ بكلمات الله التامة من شر ما خلق دېگەن، مانا مۇشۇ دۇئانى دېسە، مانا بۇ ئادەمگە ھېچقانداق بىر نەرسە زەرەرچۇ قىلمايدۇ. ھەتتاكى كۆچۈپ كەتكەي، مانا ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ چۈشكەن جايىدىنكى شۇ ئىدى. ئۆزىنىڭكى ئاشۇ چۈشكەن جايىدىن كۆچۈپ كەتكەن قەدەر، مانا بۇ ئادەمگە ھېچقانداق بىر نەرسە زەرەرچۇ يەتكۈزەلمەيدۇ، دېدى. ئەمدى دېمەك، مانا سۈننەت، يەنى بىر ئادەم بىر ئۆيگە ياكى بىر يەرگە كىرىپ، ئولتۇرۇپ، چۈشۈپ، يەنى مېھمان بولۇپ، ئاشۇنداق كىرىپ، ئاشۇنداق قان بولسا، مانا مۇشۇ دۇئانى شۇ ئوقۇش كېرەك. ئوقۇغان ۋاقتىمىزدا ئەمدى كەلگەن يەرنىڭكى ئۆزىدە بىزنىڭكى ئۇنىڭكى ئەمەلىي ئەھۋالىنى نېمە قىلمايمىز، ئۇ چاغدا بىلمەيمىز، قانداق يەر، قانداق ئەمەس. ئاشۇ يەردىكى بولغان ئىنسان ئۈچۈن زەرەر قىلىدىغان ھەر قانداق ماددىي ۋە مەنىۋى نەرسىنىڭكى ئۆزىدىن مانا نېمە قىلىپ قالىدىكەن، ئۇنىڭدىن ساقلاپ قالىدىكەن. مەسىلەن، ماددىي نەرسىنىڭكى ئۆزى بىر نەرسە چېقىۋېلىش، پۇل مېلىنى يا بىر نەرسە كېرەكنى ئوغرى ئېلىش، زىيانكەشلىككە ئۇچرىتىۋېتىش. شۇنىڭدەك ئەمدى مەنىۋى تەرەپتىن بولغان زەرەرلىك نەرسە بولغان شەيتان ئۇ يەرگە نېمە قىلىش، شەيتان ئۇ يەردىن چوڭ، ئۇ يەردە شەيتان ئازدۇرۇش، روھىي تەرەپتىن ھەر خىل كېسەل بولۇش، مانا پسىخولوگىك ئەھۋالنىڭ بۇزۇلۇشى ۋە ھاكازا دېگەن نەرسىنىڭكى ئۆزىدىن مانا ئۇ يەردە نېمە قىلىپ قالىدىكەن، مانا ساقلىنىپچۇ قالىدىكەن. يەنى دېمەك، مانا شۇ دۇئانى ئوقۇشىمىز بىر نېمە ئىكەن، ئۇ چۈشكەن ۋاقتىمىزدا كېپلا ئولتۇرۇپ، ئۆيگە كىرىپ موككىدە ئولتۇرماي، مانا دۇئانىچۇ ئىچىمىزدە ئوقۇپ، ياكى بولمايدۇ، خەق ئۇقسۇن دەپ تەلىمات شەكلىدە مۇشۇنداق ئاغزىمىزنى چىقىرىپ ئوقۇشى كېرەك. بۇ بىر نېمە، ئۇ سۈننەت. ئەمدى بۇ يەردە، أعوذ بكلمات الله التامة من شر ما خلق دېگەن مۇشۇ دۇئا شۇ. يەنى ئىككى ئېغىز. سېغىنىمەن ئاللانىڭكى كالاملىرى بىلەنكى كامىل ئىدى. ئاللانىڭكى كامىل، مۇكەممەل، تولۇق بولغان مۇشۇ كالامنىڭكى ھۆرمىتى بىلەن، سۆزنىڭكى ھۆرمىتى بىلەن مەن سېغىنىمەن نېمىدىن ئاللاغا دېسە، ئانداق بىر نېمەسىنىڭ يامانلىقىدىنكى مېنى ياراتتى ئۇ ئاللا. يەنى، ئاش يامان ئەسكى نەرسىنىڭكى ئۆزىمۇ ئاللانى نېمە قىلغان، ئۇ نەرسىنى ئاللا ياراتقان. مانا ئۇ نەرسىنىڭكى نېمىسىنىڭكى يامانلىقى ئىنسانغا زىيانلىق ۋە ھەر خىل نەرسە بولىدۇ ئەمدى. بولغاندىكىن، مانا ئاللانىڭكى كامىل، مۇكەممەل، تولۇق بىر شەكىلدە ۋايىغا يەتكەن، مانا بۇ نېمە ئۇ؟ مانا مۇشۇ سۆزى. مۇشۇنىڭدىن، مۇشۇنىڭكى سەۋەبى بىلەن مەن سېغىنىمەن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە كەلىماتۇن، كەلىماتۇللاھى دېگەن گەپ. بۇ كەلىمەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. كەلىماتۇن، كەلىماتۇن. كەلىمەتۇن ۋە كەلىماتۇن دەيدۇ. كەلىماتۇن دېگەن يەككە سۆز، يەنى سۆزلۈك دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە سۆزلۈك دېگەنلىكتىن، يەنى پەقەت بىر ئېغىز گەپ دېگەن گەپ. ئەمدى بىر ئېغىز گەپنىڭ ئۆزى كەلىمەتۇن دەيدۇ. ئۇنىڭكى جىنس كەلىمۇن ياكى كەلىماتۇن بولىدۇ. بۇ يەردە ئەمدى پەقەت بىر دانە سۆزلۈكلەر ئەمەس، بەزىدە ئەرەبنىڭكى ئادىتىدە كەلىمەتۇننى ئىشلىتىپ كالامنى ئىرادە قىلىدىغان مۇشۇنداق نېمە بار؟ ئادەتچۇ بار. مەسىلەن، كەلىمەتۇ تەۋھىد، كەلىمەتۇ شاھادەت دېگەنلەرنىڭكى ئۆزى ھەممىسى يەككە يېگانە، يەنى بىر سۆزلۈك ئەمەس، بىر تال. ئەمدى بۇ نېمە؟ ئۇ كالام. مۇشۇنداق ئىشچۇ بار. ئەمدى بۇ يەردىكى كەلىمات نېمە؟ يەنى ئاللا تائالانىڭكى سۆزلىرى، يەنى كالاملىرى دېگەن مەن نېمە بولىدۇ؟ ئۇ نەرسىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاللانىڭكى مانا كالاملىرى دېگەن، يەنى ئاللانى بىلدۈرىدىغان، ئاللاغا تەئەللۇق بولغان بىر قانچە نېمە بار؟ سۈپەتى ئەزەلىي بار، يەنى سۈپەتلىرى بار. مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرگەن ئاشۇ 99 سۈپەت ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە، باشقا، يەنى شۇنىڭ ئىچىدە بىر قانچە مۇھىم سۈپەتلەر دەپ قارالغان ئاشۇنداق بىر سۈپەتلەر بار. مانا مۇشۇ سۈپەتنىڭ كۆزى ئاللاغا مەنسۇپ بولغان نېمىلەر ئۇ؟ مانا سۆزلەر دېگەن گەپ. يەنى ئاللانىڭ سۆزى دېگەن گەپ. يەنى ئاللاغا مەنسۇپ بولغان، ئاللاغا قارىتىلغان، ئاللا ئۇ گەپنى دېسە ئاللانى بىلدۈرىدىغان سۆزلەر. مەسىلەن، ئەزىم، كەبىر، كەرىم، مانا دېگەنلىدەك، سەمەد دېگەنلىدەك، ئەھەد، ۋاھىد دېگەنلىدەك، مانا مۇشۇ سۈپەتلەر بار. مانا مۇشۇ سۈپەتنىڭكى نېمىسىلەر دېگەن گەپ. مانا بۇ يەردە تاممە دېگەن ئۆزىنىڭكى قارىساق، بۇ تاممەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى تاممەتۇننىڭكى مانا ئىسىم پائىل مۇئەننەسنىڭكى نېمىسى بۇ؟ جەمئىسى. جەمئىسى بولغاندىن كېيىن تەممە يەتۇممۇ تامام. تاممۇن ئىسىم پائىل مۇزەككەر، ئۇنىڭكى مۇئەننىسى تاممەتۇن. تاممەتۇن بولغاندىن كېيىن تەممە نېمە بولدى؟ كامىل، مۇكەممەل بولدى، تولۇق بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن تاممەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى مۇئەننەس ئەمەس، بۇ ھېلىقى، مۇئەننەسلىكتىن، يەنى بىر، سۈپەتلىكتىن، ئۇ چاغدا يۆتكىلىپ چىققان، دەپ مۇشۇنداق بىر، نېمە بار. ما يەردىكى ئەمدى تاممەتنىڭ ئۆزى ئۇنىڭكى مەۋسۇپى بولغان كەلىمات. مانا مۇزاپ بولغاندىكىن بۇ مەرىپە، ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا مەرىپە ئېلىپلام ئەكېلىش ئارقىلىق بۇنىڭكى نېمىسى بولغان بولدى؟ جەمئىسى بولغان. بۇ يەردە بىكەلىماتىل تامماتى دېمەي، تاممەتى دېسىمۇ بولدى. لېكىن بۇ تامماتى دەپ ئۇنى جەمئىي كەلتۈرۈشنىڭ ئۆزى، چۈنكى بۇ كەلىمىلەرنىڭكى تۈرى ۋە ئاللانىڭكى ئۇقتۇرغان سۈپەت ۋە ھاكازا نەرسە كېرەكلىرى ناھايىتى نېمە ئۇ؟ جىق. ھەر خىل، مەسىلەن، 99 ياكى ئۇنىڭدىن ئاز ياكى ئۇنىڭدىن سۈپەتنىڭ ھەر بىر بىرسىنىڭكى ئۈستىدە توختالسا، ھەر بىر سۈپەتنىڭكى بىر قانچە سائەتچۇ كېتىدۇ. مانا بۇنىڭغا قاراپ، مانا جىقلىقىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى ھەر خىل، تۈرنى، دېگەن گەپ. بۇ يەردە كامىل، مۇكەممەل، سۈپەتلىرى دېگەن گەپ. بۇ يەردە تولۇق بولغان، ئۇنىڭغا ھېچقانداق ۋاقىتتا ئۆزىدە ياكى، كەمچىللىك ياكى ئۇنىڭ ئاجىزلىق ياكى ئەيىب بولغان، شەنىگە داغ يەتكۈزىدىغان ئۇنداق بىر نەرسە نېمە ئۇ؟ خالىي دېگەنچۇ گەپ بولىدۇ. مەن مۇشۇنداق قىلسا، مېنى ئۆزى ئاش يەگەندىن، كەتكەن قەدەر ھېچقانداق بىر نەرسە زەرەرچۇ قىلمايدۇ دەيدۇ. ئاندىن بولغاندىكىن، ئەئۇزۇ بىكەلىماتى تاممەتى مىن شەررى ما خەلەق دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىز ھەر قانداق ۋاقىتتا بىر يەرگە كىرسەك، مانا مۇشۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. ئەمدى ئىككىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى سەپەر قىلسا، سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە، يەنى مەن يولۇچىلىق قىلىمەن دېگەن ۋاقتى ئۆزىدە كېچە كەلسە، يەنى كېچە ئالدىنى قىلىپ، كېلىپ، مەسىلەن، چۈشتىن كېيىن، بوپتۇ، نامازگە بوپتۇ ياكى نامازشام بوپ مۇشۇنداق بولغان بولسا، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى يۇقىرىقى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە پەيشەنبە كۈنى شۇنىڭدەك ئەتىگەندە قىلىشنى نېمە قىلدى؟ ياخشى كۆردى، بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاسى بار. ئەمدى بەزى ۋاقىت ھەممىسى ئۇنداق بولمايدۇ. بەزى ۋاقىتتا چۈش ۋاقتىنىڭ ئۆزىدە، بەزى ۋاقىتتا كەچ ۋاقتى بولۇپ قالىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق، سەپەر قىلىپ كەچتە چىقىدىغان ئىش بولۇپ قالسا دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەرزۇ رەببى. ۋە رەببىكەللا، ھەي زېمىن، مېنىڭكى رەببىم ۋە سېنىڭ رەببىڭ ئاللادۇر. ئىككىمىزنىڭكى رەببى ئوخشاش، يەنى بىر ئاللا. ئەئۇزۇ بىللاھى مىن شەررىكە ۋە شەررى ما فىكە. مەن سىغىنىمەن ئاللا تائالاغا سېنىڭكى يامانلىقىڭدىن، شەررىكى، ئەمدى كاپنىڭكى ئۆزى زېمىنغا مۇخاتەپ بولغاندىكىن، بۇ مۇئەننەس كەلتۈردى، يەنى زېمىن ئەرز دېگەن مۇئەننەس مەنىۋى. ۋە سەندىكى بولغان نەرسىنىڭكى يامانلىقىدىن ماڭا، مەن ئاللاغا سىغىنىمەن. ئاللا ساقلىسۇن. ۋە شەررى ما خۇلىقە فىك. ۋە سەندە يارىتىلغان بىر نەرسىكى يامانلىق، بىر يامان، يامان بىر نەرسە بار، شۇنىڭكى يامانلىقىنى ساڭا سىغىنىمەن. ۋە شەررى ما يەدىببۇ ئەلەيك. يەدۇببۇ ئەلەيكى. مانا ساڭا، مانا سىرقىپ، مانا ئۆمىلەپ، سۈرۈلۈپ مۇشۇنداق، ماڭىدىغان نەرسىنىڭكى نېمىسىدىن، يامانلىقىدىن. بۇنىڭدىن ساڭا نېمە قىلىمەن؟ سېغىنىمەن. ئەمدى سېنىڭ ئىچىڭدە بار دېگەن. ئەمدى سېنىڭكى ئىچىڭدە بار نەرسىنىڭ يامانلىقى. ئەمدى زېمىننىڭكى ئىچىدە بولغان يامانلىق بار ھەر خىل. مانا بۇ ھېلىقى ئىچىدە قۇرت چىقىدۇ، ھاشاراتلار چىقىدۇ، ئۇ. ئەمدى سېنىڭكى ئىچىڭدە يارىتىلغان، يەنى سېنىڭدە ئاللا تائالا داۋاملىق يارىتىپ تۇرىدۇ ھەر خىل نېمىنى، بۇنىڭ يامانلىقى دېگەن گەپ. ۋە سېنىڭكى ئۈستۈڭدە ئۆمىلەپ ماڭىدىغان. يەنى سېنىڭ ئۈستۈڭدە ئۆمىلەپ ماڭىدىغان ھەر خىل ھاشارات، مۇشۇنداق، يەنى تەھدىت ئەمەس، مۇشۇ تۆپىدە ياشايدىغان نەرسىنىڭ يامانلىقى. ۋە سېغىنىمەن ساڭا، مانا يولۋاسنىڭكى يامانلىقىدىن ۋە قارا نەرسىنىڭكى نېمىسىدىن؟ يامانلىقىدىن. يەنى ئەسەدىن ۋە ئەسۋەدە. ئەسۋەد دېگەن گەپ بۇنىڭكى ئۆزى بۇ قارا دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەسۋەد دېگەن گەپ بۇ يەردە، ئەسەد ۋە ئەسۋەد دېگەن گەپ. يەنى ھەر قانداق قارا نەرسە. ھەر قانداق قارا نەرسە بولسا كېچە ۋاقتى ئۆزىدە ئۇ زىيان قىلىدۇ. بۇنىڭدىن سېغىنىمەن. ۋە يىلاندىن، چاياندىن، بۇنىڭدىن ساڭا سېغىنىمەن، يا ئاللا. ۋە شەھەردە تۇرغۇچىدىن. شەھەردە تۇرۇۋاتقان مۇشۇنداق نەرسىنىڭكى يامانلىقىدىن مەن ساڭا نېمە قىلىمەن؟ مەن مۇشۇنداقچۇ ئاللاغا، ئى ئاللا، ساڭا سېغىنىمەن دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى بۇ يەردىكى شەھەردە تۇرغۇچىنىڭكى يامانلىقى دېگەن گەپ. ئەسلىدە بۇ ھېلىقى جىن، شاياتىن دېگەن مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ جاڭگال، مۇشۇ چۆل جەزىرىدە ياشايتتى. ئاللا تائالا شۇ سۈرگۈن قىلىۋاتقان. ئەمدى بۇنىڭكى ياشايدىغان بۇ يەرچۇ ئەمەس. بۇ يەرگە كېلىپ قالغانلىرى ئاشۇنداق ئۆيىنى پاكىز تۇتماي، ئۆزىنى پاكىز تۇتماي، ھەر خىل سەۋەبتىن ئاشۇنداقچۇ كېلىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭكى يامانلىقىدىن دېگەن گەپ. ۋە مىن ۋالىدىن ۋە ما ۋەلەدە. ۋە يەنە سېغىنىمەن نېمىدىن؟ ئۇ بالىدىن. مانا، بالىدىن، يەنى ئاتىدىن. بۇنىڭدىن مەن نېمە قىلىمەن؟ ئۇنىڭدىن ساڭا ئۈچۈن سېغىنىمەن دېدى. ئەمدى بۇ يەردە بالىدىن، يەنى ئاتىدىن دېگىنى، يەنى مەن ئاشۇنداق كەچقۇرۇن ھازىر چىقىپ قالسام، ئاتا-ئانامنىڭكى ئاچچىقى كىرىپ، مۇشۇنداق خەپ قويۇشتىن. ۋە ئانداق بىر نېمەسىكى تۇغدى شۇ ئاتام. يەنى ئاتامنىڭكى تۇغىدىغان باشقا بالىلىرىنىڭكى مۇشۇنداق خاپا قىلىپ قويۇپ، ئۇنى نارازى قىلىپ قويغان. مەن مۇشۇنداق ئىشلىرىنىڭكى ئۆزىدىن مەن ساڭا نېمە قىلىمەن، ئى ئاللا، ساڭىلا سېغىنىمەن دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدى، دۇئاچۇ قىلدى. يەنى، يا ئەردۇ رەببى ۋە رەببۇكى ئاللا، ئەئۇزۇ بىللاھى مىن شەررىكى ۋە شەررى ما فىكى، ۋە شەررى ما خۇلىقا فىكى، ۋە شەررى ما يەدۇببۇ يا يەدىببۇ ئەلەيكى، ۋە ئەئۇزۇ بىكى، ئەئۇزۇ بىكى مىن شەررى ئەسەدىن ۋە ئەسۋەدە، ۋە مىنەل ھەييەتى ۋەل ئەقرەبى، ۋە مىن ساكىنىل بەلەدى، ۋە مىن ۋالىدىن ۋە ما ۋەلەدە. مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيتتى. ئاشتاق بىزمۇ مانا كەچقۇرۇندا ئاشتاق سەپەر قىلىپ قالساق، مۇشۇ دۇئانىچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ئەسۋەد شەخس دەيدۇ. يەنى ئەسۋەد دېگەن، يەنى قارا. بىر ئادەم دېگەن گەپ. قارا. دېدى ئىمام خەتتابى، ساكىنۇل بەلەد دېگەن، ئۇ بىر جىنلاردۇركى، ئۇلار زېمىندا تۇرىدىغان. يەنى زېمىندا تۇرغان كىشىلەر، جىنلار شۇ دەيدۇ. دېدى، ۋەل بەلەدۇ مىنەل ئەرزى. ئەمدى زېمىندىن بولغان شەھەر، ئانداق بولسا نەرسىكى بولدى، ئۇ ھايۋاننىڭكى تۇرىدىغان جايى بولدى، قايتىدىغان. ۋە ئەگەر چەندىكى ئۇنىڭدا بىنا ۋە تۇرالغۇچى جاي، يەنى مەنازىل، يەنى تۇرالغۇ جاي، ئۇنداق تۇرىدىغان جاي بولمىسىمۇ، مانا ئۇنى نېمە دەيدۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇنىڭكى ئۆزىنى مانا بەلەد دەيدۇ ئەمدى. ئەمدى شەھەر دېگەن گەپ، ئۇ ئۆي ۋاق بولمىسىمۇ، جىن شاياتىن، نېمىلەرگە نىسبەتەن تۇرىدىغان بىر ئۆيلىرى، ئوگۇنلىرىچۇ بار. يەنى بۇ دەيدۇ. دېدى، بۇ ئىمام خەتتابى ۋە ئېھتىمال كەلتۈرىدۇ، شۇنىڭ جەزمەن مۇراد ۋالىد بىلەن ئىبلىس. ۋە ما ۋەلەدە شەيتان. بۇنىڭ نېمىسى بار؟ ئېھتىمال بار. يەنى، ۋە ئاتىدىن، ۋە تۇغۇلغان نەرسىدە، تۇغقان نەرسىدە دېگىنى ھەم ئىبلىس، ھەم شەيتانلار. ئەمدى بۇ شەيتاندىكى مانا باش نېمىسى ئىبلىس بولىدۇ. ئىبلىس قانداقكى ئادەملەرنىڭكى، پۈتۈن ئىنسانىيەتنىڭ بوۋىسى مانا ئادەم بولغاندەك، شەيتانلارنىڭكى مانا ئۇنىڭكى بېشىنىڭكىمۇ ئاتىسى ئىبلىس. مانا ئىبلىسى تۇغۇلۇپ چوڭ بولغان. بابۇ ئىستىھبابى تەئجىلىل مۇساپىرى رۇجۇئە ئىلە ئەھلىھى إذا قضى حاجته. مانا بۇ يولۇچى، سەپەر قىلغان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئەھلىگە قايتىشقا ئالدىراشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. قاچانكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ھاجىتىنى ئادا قىلىپ بولسا، يەنى ئۆزىنىڭكى سەپەر قىلىش جەريانىدىكى سەپەر قىلماقچى بولغان، ئاشۇ، قىلماقچى بولغان، ئاشۇ قىلىشتىكى مەقسىتى بىر ھاجەت بار. مۇئاشنى قىلىپ ئانى دەپ. شۇنى قىلىپ بولغاندىن كېيىن دەرھال بۇ ئادەم، يەنى ئۇ يەردە لاغايلاپ يۈرمەي، دەرھال نېمە قىلىش كېرەك؟ ئۆيگىچۇ قايتىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ مۇستەھەپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. سەپەر دېگەن ئازابتىن بىر پارچە. ھە، توغرا. سەپەر دېگەن، ئۆي دېگەن باشقا راھەت، ئەنە ئۆيگە راھەتلىنىپ، ھەممە نەرسە ئۆزىنىڭكى ئەركىن، مۇشۇنداق قىلالايدۇ. سەپەردىچۇ، ئۇ بىر ئازاب، ئوقۇبەت، يەنە ئۇ، شۇ، بۇ ئىش بولىدۇ. توسىدۇ بۇ سەپەر سىلىنىڭكى بىرىڭلىنى ئۆزىنىڭكى يېمىگىنى، ئىچمىگىنى ۋە ئۇيقۇسىنى توسىدۇ. بۇنى توسىدۇ. قاچانكى سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى، مانا، ھاجىتىنى، ئۆزىنىڭكى سەپىرىدىن بولغان ھاجىتىنى، مانا، ئادا قىلىپ بولغان بولسا، پەس ئالدۇرسۇن، بىرىڭلار ئۆزىنىڭكى ئەھلىگە ئالدۇرسۇن. ۋە ئۆيگە بارىمەن دەپ ئۆيگە ئىشتىن قايتسۇن، تۇرمىسۇن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى سەپەر دېگەن، مانا، ئۆزىگە يېمەك، ئىچمەك، بولۇپمۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇخلاش ۋە ئىچىملىك توسىتى، چۈنكى ئۇ يوق. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىچۇ، ئۇ ئۆي ھازىر، ئۆينىڭ ئۆزى بىر ئازاب بولۇپ قالدى، ھازىر ياشاۋاتقان، ئۆزىنىڭ تۇتۇۋاتقان ئۆيى. ئەمدى سەپەر قىلىپ، ئۇ يەر بۇ يەرگە ساياھەت قىلىشنىڭ ئۆزى ئۇنى راھەت بولۇپ قالدى، زامان تەتۈر بولۇپ كەتتى. بۇ بىر قىيامەتلىك ئالامىتى. مۇتتەپەقۇن ئەلەيھ. نەھمەتەھۇ دېگەن مەقسۇدەھۇ، يەنى ھاجىتى. نېمە سەپەرنى، نېمە دەپ، مەقسەت قىلىپ سەپەر قىلغان، شۇ نەرسە شۇ دېگەن گەپ. بابۇ ئىستىھبابىل قۇدۇمى ئەلە ئەھلى ناھارەن ۋە كاراھەتىھى بىللەيلى لىغەيرى ھاجەتىن دەيدۇ. يولۇچى ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئەھلىگە كۈندۈزى، كېلىشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. يەنى بىر ئادەم سەپەردىن ئۆيگە كەلمەكچى بولسا، ئامال بار كۈندۈزى كەلسۇن. ۋە ئۇ كېلىشنىڭكى كېچىدە ئىكەنلىكىنى، شۇ كېچە، كېلىشنىڭكى كېچىدە بولۇشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر، ھاجەتسىز. يەنى ھاجەتسىز، ھېچقانداق بىر نەرسە يوق، كۈندۈز كەلسۇن بولىدۇ. ئەمما كېچە كېلىدىغان بىر ئىشمۇ يوق. يا شۇ ئوقتاس كېلىپ قالغان ئىشمۇ يوق. ئەمدى ئاشۇنداق كېچە ئاشۇنداق كېلىپ قالسا، بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمما بۇ ئادەمنىڭكى، مەسىلەن، كېچىدە كېلىدىغانغا، يا ئۇ، يا كېلىدىغان ئاشۇ يول ئاشتاق بولۇپ كەپتۇ. ئۇ چاغ ساقلاپ تۇرغۇلىچۇ بولمايدۇ. ياكى باشقا بىر ئىشلار بولۇپ قالدى. شۇڭا ئۇ يەردە بولمايدۇ، كېچە كىرمىسە بولمايدۇ. خەق ئۇقمىسۇن يا ۋە ھاكازا دېگەندەك. ئەگەر مۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ، كېچە كەلسىمۇچۇ بولىدۇ. ئەمما ئۇنداق بىر مەقسەت يوق. كۈندۈز كېلىشىمۇ ھەم مۇۋاپىق، بۇ ئادەمگە بەك ياخشى. ئاشتاق تۇرۇقلۇغۇن بۇ ئادەم، كېچىنى تاللاپ قالسا ئوبدانچۇ بولمايدۇ دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى ئۇزاتسا سىلىنىڭكى بىرىڭلار يوقاپ كېتىشنى، يەنى ئۆزىنىڭكى ئۆيىدىن، شەھەردىن يوقاپ كېتىشنى ئۇزارتىپتۇ. يەنى ئۇ سەپەر قىلىپ بۇ ئادەم ئۆزىنىڭ ئۆيىگە ئۇزۇن ۋاقىتچە كېلەلمەپتۇ. ئۇنداق بولسا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، «فلا يتركن أهله» دەيدۇ. بەس كەلمىسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ ئەھلىگە كېتىسى كەلمىسۇن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنە بىر رىۋايەتتە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى شۇكى كەلگەن بىر ئادەم ئۆزىنىڭكى ئەھلىگە كېتىسى كېلىشتە نېمە قىلدى؟ توستى. دەپ يەنە بىر رىۋايەتتە مۇشۇنداقچۇ بار دەيدۇ. ئەمدى بۇ يەردە، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۇ ئۆيدىن ئايرىلىپ كېتىشى ئۇزۇن مۇددەت بولغان بولسا، كېتىسى كەلمىسە، بۇنىڭكى نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ دېسە، بۇ يەردە ئەمدى، يەنە بىر ھەدىس بار. چۈنكى كېتىسى كېلىپ قالساڭلار، سىلىنىڭكى ئايالىڭلار، بۇ ئېرىم يوق دەپ، ئۆزى قالايمىقان مۇشۇنداق ئۆزىنى ياساپ، ئۇ مۇنداق تۇرمايدىغان بىر ئېھتىمالى بار. مۇشۇنداق بىر ئېھتىمال بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشىنىڭكى كۆزىگە ياكى كۆڭلىگە باشقا بىر، يەنى كۆڭلى ياقمايدىغان بىر قىلىق، ئايالدا ئاشۇ ۋاقىتتا بولۇپ قېلىشى مۇمكىن. كىيىمى دېگەن مۇشۇنداق، يەنى چۆكۈلۈپ كەتكەن، يەنە بىر يۇيۇنمىغان، كىر، سېسىق ئۇراپ، ياتقان كېچەنىڭ ھەممىسى كىر، مۇشۇنداق قالايمىقان، ئاشتاقچۇ بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شۇڭا، چۈنكى ئادەمنىڭ قەلبى بەك نېمە، ئۇ نازۇك، بەك مۇرەككەپ. بۇنداق بولغاندىكىن شۇنىڭ بىلەن بىرلا قىلىپ قالسا، ئاندىن كېيىن كۆڭلى غىپپىتى بولۇپ، ئاندىن كېيىن بۇنى سەت كۆرۈپ ئوتتۇرىدا، ئاندىن كېيىن نېمە چىقىدۇ بۇ يەردە؟ ئۇرۇش تالاش چىقىپ، شۇڭا ئاجرىشىپ كېتىش ئىشى چىقىدۇ. بۇنى باشقا ھەدىستە دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ بۇنداق بىر ئىش بولماسلىق ئۈچۈن شۇڭا نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ شۇڭا كەچ كەلمەڭلار، مۇشۇنداق ئۇزۇن ئۆيۈڭدە يوقاپ كەتسە، ئۇنچە ئۇزۇن يوقاپ كەتسە، ئېرىم كەلمەيدۇ دەپ، ھەر خىل، يەنى، قالايمىقان، ئاشۇنداق يېتىش بىلەن تۇرۇشىچۇ مۇمكىن. ئەمدى ئۇنداق قىلمايدىغان، داۋاملىق پاكىز، مۇنداق بىر تۇرىدىغان بىر ئاياللار بار. ۋە ئۇنىڭدىن باشقا ھازىر، مەسىلەن، تېلېفون بار. تېلېفون بولسا، يەنى كېلىشتىن بۇرۇن ئۇنى ئالاقە قىلىپ، مۇشۇنداق، ۋاي، پالان سائەت مانچىدا كېلىمەن دېسە، ئۇ چاغ ئۆزى مانا بۇ، ئۆزىنى تۈزەپ، بۇ ئۆينى تۈزەپ، تازا قىلىپ، مۇشۇنداق تۇرۇشىچۇ مۇمكىن ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلمەيتتى، ئۆزىنىڭكى ئەھلىگە كېچىسى كەلمەيتتى. ۋە بىرتى كېلىتتى پەيغەمبەر ئۇلارغا ئەتىگەندە يا كەچقۇرۇندا كېلىتتى. كېچىسىچۇ كەلمەيتتى دەيدۇ. ئەتتۇرۇق دېگەن ئەلمەجى فىللەيل. تەرەقە دەيدۇ، ئەسلى تەرەقە ئۆينى ئۇردى دېگەن ئۇ مەنىدە ئىشلىتىلىدۇ. يەنە بىرسى، ئاندىن كېيىن، ئىشىكنى، كېچىسى كەلدى دېگەن مەنىدىمۇ ئىشلىتىلىدۇ. ئىككى خىل مەنى بار. ما يەردە كېچىسى كەلدى دېگەن گەپ بۇ. بابۇ ما يەقۇلۇ ئىزا رەجەئە ۋە ئىزا رائا بەلدەتەھۇ. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، دەيدۇ ئۇ ئادەم قاچانكى قايتسا، سەپەردىن ئۆزىنىڭ ئۆيىگە نېمە قىپتۇ؟ قايتىپتۇ. ۋە قاچانكى كۆرسە ئۆزىنىڭكى شەھىرىنى، ئۆزىنىڭكى تۇغۇلۇپ چوڭ بولغان شەھەرنى كۆرسە، مانا نېمە دەيدۇ؟ يۈگۈرۈپ بېرىپ مۇشۇنداق قىلامدۇ ياكى بۇنىڭكى ئاداب قائىدىسى بارمۇ؟ مانا مۇشۇ توغرىدىكى نېمە بۇ ھەدىس دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسچە بۇ توغرىسىدا ئىبن ئۆمەرنىڭكى مانا، بابۇ تەكبىرىل مۇساپىر ئىزا سائىدە سانايا دېگەن مۇشۇ بابتا مانا يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ نېمىسى بار؟ ھەدىسى بار. ئۇ ھەدىسى ئۇ يەردە دېگەندىن كېيىن بىز بۇ يەردە دېمىسەك بولىدۇ. ئۇ ھەدىسنىڭ مەزمۇنى ما بابنىڭكى مەزمۇنىغا نېمە؟ مۇۋاپىقچۇ كېلىدۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس. ئەقبەلنا، ئالدىمىزنى قىپ كەلدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مەدىنەمگە ئالدىمىزنىچۇ قىلدۇق ئەمدى. بىر سەپەر قىلىپ بىر يەرگە بارغان. ھەتتا ۋاقتىگە بولۇۋىدۇق بىز مەدىنەمنىڭكى دۈمبىسىگە. يەنى مەدىنەمنىڭكى دۈمبىسى، ئو، يىراق يەردە، مانا مەدىنەمنىڭكى، نېمىسى، ئۆي ۋاقلىرى يىراقتا كۆرۈلدى دەپ ئاشۇ بولۇۋىدى. دېدى پەيغەمبەر. ئائىبۇنە، تائىبۇنە، ئابىدۇنە، لىرەببىنە ھامىدۇن. دېگەن، مانا مۇشۇ دۇئانى شۇ قىلدى. يەنى بىز نېمە قىلغۇچى؟ قايتقۇچى. يەنى قايتىپكى، يەنى ھەر قانداق گۇناھى مەسىيەت، مانا ھەر قانداق بىر مۇۋاپىق كەلمەيدىغان ئىشتىن بىز ئاللا تائالا تەرەپكە نېمە قىلدۇق؟ قايتتۇق. تايبۇن، بىزچۇ تۆبە قىلغۇچى. مانا بىز، مانا مۇشۇنداق، سەپەردە مۇشۇنداق قالايمىقان ئىش قىلىپ قويغان بولساق، بىز بۇنى نېمە قىلدۇق؟ تۆبىچۇ قىلدۇق. ئابىدۇنە. مانا بىز نېمە قىلغۇچى؟ ئىبادەت قىلغۇچى. مانا ئاللا نېمە دېسە، شۇ بويىچە مانا ئەمەل قىلىدىغان، ناماز، زاكات ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئۆز جايىدا قىلىدىغان، قۇرئان ھەدىسكە لايىق، مانا مۇشۇنداق كىشىدۇرمىز بىز. لىرەببىنا ھامىدۇن. بىزنىڭكى رەببىمىزگە ھەمد ئېيتىمىز. يەنى بىزنىڭ رەببىمىزگە مۇشۇنداق نېمەتنى بەرگەنلىكى ئۈچۈن داۋاملىق نېمە قىلىپ تۇرىمىز؟ مانا ھەمدىچۇ ئېيتىپچۇ تۇرىمىز. دەپ، مانا مۇشۇ ئەرەبچىنىڭكى مەزمۇنى بۇ. مانا مۇشۇ دۇئانى نېمە قىلدى؟ ئۆيدە، كېلىپ مۇشۇ ئۆزىنىڭ شەھىرىنى كۆرۈپ، مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بىز ھەمىشە بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ مۇشۇنى، ھەتتاكى كەلدۇق، مەدىنەمگە كەلدۇق. مەدىنەمگە كەلگەن قەدەر مۇشۇ دۇئانى شۇ ئوقۇيتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىزمۇ ئاشۇ، بىر سەپەردىن كەلگەن ۋاقتىمىزدا، سەپەردىن يىراقتىن ئۆيىمىزنى كۆرگەن ۋاقتى، شەھىرىمىزنى كۆرگەن ۋاقتىمىزدا، مۇشۇنداق ئائىبۇنە، تائىبۇنە، ئابىدۇن، رەببىنە ھامىدۇن دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇشمۇ بىر نېمە، ئۇ بىر سۈننەت. مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننەت، نېمىسى، يەنە بىلىمىز، ناھايىتى جىق بۇ ئەمال، پەزائىل، پەزائىل ئەمالنىڭ نېمىسى ئوقۇۋاتىمىز. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە؟ ئاشۇ ئوقۇۋاتقان ھەممىسى سۈننەت. بەزىلەر ۋاجىپ يا پەرز بىلدۈرسىمۇ، كۆپىنچىسى پەزائىل ئەمالنىڭكى ئۈستىدە. يەنى رىيازۇس سالىھىن دېگەن ئاشۇ گەپنىڭ ئۆزىدىن چىقىدۇ. ئەمدى چىققاندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ سۈننەت، مۇشۇ ئالدىمىزدىكى ئۆتۈپ كەتكەن دەرسلەردە قالغان ھەر بىر سۈننەت دەپ دېيىلدى ئەنە. مۇشۇنىڭ ھەممىسى نېمە ئۇ بىر سۈننەت. بۇ سۈننەتنىڭكى ئۆزىنى كىم قىلىدۇ؟ ئەس-سۈنەن مەترۇكە. تەرك ئېتىلىپ قالغان، ئىجرا قىلمايۋاتقان نېمىلەر بۇ سۈننەتلەر. ئەمدى بۇ يەردە كىم قىلىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن ھەممە ئادەم قىلمايدۇ دېگەنلىك ئەمەس. بەلكىم، قىلمايدىغانلار سەل جىقراقتۇر. مانا بىزنىڭكى كۆرگىنىمىز ھەتتاكى ئۆزىمىزگە قاراپ بۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق بىر سۈننەت، مۇشۇنداق بىر ھەدىس ئاڭلىغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىلدى دېگەنلىكنىڭ ئۆزى، مانا ئامال بار، شۇنىچۇ ئەمەلچۇ قىلىشىمىز كېرەك. بۇ بىر نېمە ئۇ سۈننەت. بۇنىڭغا قارىتا بىزگە ھەم ئىبادەت قىلىپ ئاللا ساۋاب بەردى ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئىشنى قىلساق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىدە دۇنياۋى مەنپەئەت چىقىدۇ بىزگە. ئاخىرەتتىغۇ زادى ئىبادەت دەپ ئۇنىڭ مۇكاپاتى زادى بېرىلىدۇ، ئەمما دۇنيانىڭ ئۆزىدىمۇ ئۆزىمىزنىڭ شەخسىيىتىگە، بەدىنىگە، ئائىلىسىگە، خەلقىمىزگە، قولۇم-قوشنىلىرىمىزغا ئۇنداق پايدا ئىشچۇ چىقىدۇ ئەمدى. مۇنداق قوشلاپ پايدا ئالىمىز بىز دېگەن. باب استحباب ابتداء القادم بالمسجد الذي في جواره وصلاته فيه ركعتين. مانا قەدەم قىلىپ، قەدەمنى باشلاشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ بابىدۇر مەسچىت بىلەن. مانا سەپەردىن كەلگەن ئادەمنىڭكى بىرىنچى بولۇپ باشلايدىغان نەرسە نېمە؟ مەسچىت. كى، مانا ئۇ ئادەمنىڭكى نېمىسى ئىدى؟ ئۆيىنىڭكى قوشنىسى ئىدى. يەنى شۇ مەھەللىدە بىر مەسچىت بار ئىكەن. ئالدى بىلەن شۇ مەھەللىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەم قوشنىسى بولغان مەسچىت. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ مەسچىت بىلەن باشلايدۇ. شۇنداق ئىش بارمۇ ھازىر؟ كىم قىلىدۇ ئۇنى؟ ۋە يەنە شۇ ئادەمنىڭكى شۇ مەسچىتتە ئىككى رەكەت نامازنى ئوقۇشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. مانا ئالدى بىلەن ئۇ ئادەم سەپەردىن قايتىپ كەلگەن ۋاقتى ئۆزىدە مەسچىتكە كىرىپ، مانا مەسچىتتە كۆرۈشۈۋېتىپ، شۇنىڭ ئۇ يەردە ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئىشىنى تۈگىتىپ، ئاندىن كېيىن ئۆيگە كىرىش كېرەك. بۇ مانا مۇشۇ ھەدىسلارنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان، مانا سەھىھ دەپ قارالغان نېمە بۇ بىر ھەدىس. بۇ بىر سۈننەت. كەئب ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانى كەلسە سەپەردىن. سەپەردىن كېلىپ، ئەمدى، ئۆيگە كىرمەي تۇرۇپ، تېخى مەھەللىسىگە كەلدى يا. كەلگەن ۋاقتىدا باشلايتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى مەسچىتتىن باشلايتتى. مەسچىتكە كىرىۋېتىپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ باشلايتتى. شۇنىڭ بىلەن مەسچىت باشلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەسچىتتە ئىككى رەكەت نامازچۇ ئوقۇيتتى. ئاندىن كېيىن ئۇ يەردە، ئىككى رەكەت ناماز ئوقۇپ، خەلقنىڭكى گەپ-سۆز ئېھتىياج بارمۇ يوقمۇ، ئۇنى قىلىۋېتىپ، ئاندىن ئۆيگە كىرەتتى. مۇنداق زاتتى. ئالدى بىلەن ۋاي دەپ ئۆيگە يۈگۈرمەيتتى. يەنە باشقا رىۋايەتلەردە بارتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ مەسچىتتە ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇپ، شۇنىڭ بىلەن باشقا گەپ بارمۇ يوقمۇ دەپ ئۇنى سۈرۈشتە قىلىپ، ئاندىن باشقا ئىش قىلىپ. چۈنكى ئۇ چاغدا بولغان ئالاقە يوق. يەنى بىر-بىرسى ئالاقە. شۇ كەلگەندىن كېيىن بىلدى-دە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىنىڭ بېشى بولغان بولغاندىن كېيىن ئاشۇنداقچۇ ئىش قىلىۋېتەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىزمۇ مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. بۇ بىر نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى دېگەنكى بۇ سۈننەت. ئەمدى بۇ سۈننەتنىڭكى ئۆزى، سۈننەتۇل ھۇدا دېگەن، مۇشۇنداق نېمە بار؟ سۈننەت بار. ئەمدى سۈننەتۇل ھۇدا، دەيدۇ، سۈننەتۇل ھۇدا دېگەن. يەنى شۇ ئادەم شۇ ئىشنى قىلسا، ئۇ چاغدا رەسمىي دۇنيا ئاخىرەت پايدا تاپىدۇ، ئۇنى قىلىش كېرەك. ئۇ قىلىش كېرەك. نامازنىڭكى، رۇكۇسى، سەجدە قانداق قىلىدۇ، قانچە رەكەتتە ئوقۇيدۇ، بۇ سۈننەتۇل ھۇدا. يەنى ئادەم ئەقلى ئارقىلىق بىلمەيدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتكەن سۈننەت. يەنە بىر سۈننەتلەر بار. ئۇ سۈننەت، يەنى نورمال بىر ئادەم بولۇش ياكى بىر ئەر كىشى بولۇش ئېتىبارى بىلەن قىلىنىدىغان بىر ئىشلىرى بار. مەسىلەن، يېمەك يېيىش، كىيىم-كېچەك كىيىش مىللەت ئېتىبارى بىلەن، شۇ دەۋرنىڭ ئۆزىدە بىر ئىشنى قىلىش، بۇ سۈننەت. يەنە بىر خىل نېمە، ئۇ سۈننەت. ئۇ نېمە ئەمەس، ئۇ مۇكەللەپ ئەمەس. ئەگەر قىلىپ قالسا، ئۇ ياخشى. ئۇنى قىل دېمەيمىز. بابۇ تەھرىمى سەفەرىل مەرئەتى ۋەھدەھا. مانا بۇ ئايال كىشىنىڭكى ئۆزى يالغۇز سەپەر قىلىشنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. ئەمدى سەپەر دېگەن نېمە؟ بىز ئەمدى بۇنى سەپەر دېگەن گەپنى بىلىشىمىز كېرەك. سەپەرنىڭكى ئۆزى دىنىي تەرەپتە بەكىتىلگەن، دىنىي تەرەپتىن ئۇقتۇرۇلغان بىر نەرسە بۇ. يولۇچى دېگەن زادى بىزنىڭ ئۇيغۇر يولۇچى قىلىپ سەپەر قىلىپ كېلدى دەيمىز، ئۇمۇ بار. ئەمدى دىنىمىزدا سەپەر دېگەننىڭكى ئۆزى بۇنى ئۇقۇۋېلىش كېرەك. يەنى بىر ئادەم ئۆزىگە تۇرۇۋاتقان يېرىدىن مانا 3 كۈن بارىدىغان نورمال، مانا بۇرۇنقى دەۋرنىڭكىدەك، مەسىلەن، ئات بولامدۇ، تۆگە بولامدۇ، پىيادە بولامدۇ، 3 كۈن ماڭىدىغان، 3 كۈن ماڭسا بارىدىغان يەرنىڭكى ئۆزىگە بىر ئادەم بارىمەن دەپ ئۆيدىن چىقسا، يەنى مەھەللىسىدىن چىقسا، بۇ مۇساپىر بولىدۇ. بۇ يەرگە بارغانلىق نېمە بولىدۇ؟ شەرئىي تەرەپتىن سەپەر بولىدۇ. يەنى تاڭ ئاتقاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىق. شۇنى ھېسابلايمىز. شۇ ۋاقىتتا بىر كۈندە قانچىلىك يول ماڭىدۇ؟ يەنى شۇ 3 كۈن بولسا، ئاندىن كېيىن بۇ سەپەر دەپ ھېسابلىنىدۇ. يەنى نورمالدا ھازىر مانا بۇ 20، مەسىلەن، كىلومېتىر. 20 كىلومېتىر بىلەن 25-30 كىلومېتىر ئەتراپىدا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بىر كۈندە نورمالدا بىر ئادەم يول ماڭىدىكەن. يەنى پىيادە يا ئاتتا ياكى ئات ئىشلىك ماڭىدۇ يا تۆگىدە نورمال دەيدۇ، سەير، يەنى نورمال. مۇشۇنداق بولغان بولسا، ھازىرقى دەۋرنى ئۆلچەپ بەكىتكىنىدە ئۆلىمالىرىمىزنىڭكى 80-85 كىلومېتىر ئەتراپىدا بولغان بولسا، بۇ ئادەم شۇ يەرگە بارىمەن دېسە، شۇ مەھەللىسىدىن، بۇ ئادەم نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇساپىر بولىدۇ، بۇ سەپەر بولىدۇ دەيدۇ. ئەمدى سەپەرنىڭكى يەنە بىر نېمىسى بار. 3 كۈنلۈك بولمىسىمۇ، 1 كۈنلۈك نېمە قىلىدىغان. يەنى دېمەك، بۇ ما يەردىكى دەۋاتقان ما سەپەرنىڭكى ئۆزى بۇ ئام. ئەمدى پىقھىي كىتابتا بولغان سەپەرنىڭ ئۆزى خاس، يەنى 3 كۈنلۈك، ئاۋۇ ئەھكام ئۇنى قاراپ ئۆزگىرىدۇ. ئەمما ئۆرپ-ئادەتتە يا مۇنداق دەۋاتقان بىر سەپەر بولغان بولسا، ئۇنى چۈشمىسە، ئۇ چاغدا ھۆكۈم ئۇنى قاراپ ئۆزگەرمەيدۇ. بۇ ئىككى خىل ئىشلىتىش بار. ئەمدى بۇ يەردە ئايال كىشىنىڭكى ئۆزى يالغۇز مۇشۇنداق بىر سەپەرگە، 3 كۈنلۈك ياكى 1 كۈنلۈك ياكى بارىدىغان بىر يەرگە دېگەن گەپ، مانا مۇشۇ يەرگە بېرىشنىڭكى ئۆزىچۇ بولمايدۇ. ھەدىس ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋە ھالال بولمايدۇ بىر ئايالغىكى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بار ئايالنىڭكى ئۆزىگە ھالال بولمايدۇ. مانا ئۇكى سەپەر قىلىدۇ، ئۇ ئايال بىر كېچە-كۈندۈز ماڭىدىغان سەپەر، يەنى بىر كېچە-كۈندۈز مۇساپىلىق يەرگە. يەنى ئۆزى مەھەللىدىن چىقىپ، بىر كېچە-كۈندۈز بارىدىغان يەرگە ئۇ ئادەم، ئايال يالغۇز بارسا، مەن مۇئمىن، ئاللاغا ۋە قىيامەت كۈنى ئىمان كەلتۈرىمەن، ئۆلگەندىن كېيىن مانا دۇنيادىن مەن ھەر بىر قىلغان ئىشىمدىن ھېساب بېرىمەن دەيدىغان ئاياللارغا بۇ ھالال ئەمەس. ئوچۇق لەپزىدە. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېيتقان. بۇنىڭدا قانىدا ھالال ئەمەس. يەنى پەرز بولمىغان مۇشۇنداق بىر ئىشنى قىلىمەن دەپ قىلغان سەپەر. ئەمما پەرز بولۇپ قالغان سەپەر بوپتۇ. مەسىلەن، ئۇ قاۋۇل، مەسىلەن، ھەج پەرز بولۇپ قاپتۇ. ئۇ چاغدا بارسا بولىدۇ. ئەينى بىر نېمىدە. ئاندىن كېيىن ناھايىتى مۇھىم بىر پەرز بولۇپ قاپتۇ. ئۇ چاغدا مەسىلەن، جىھاد ياكى ئۇرۇش قىلىش ياكى شەھەرنى بېسىۋەپتۇ كاپىرلار. ئۇ چاغدا بۇ مانا ئېرىنىڭكى ۋە ئاتا-ئانىسىنىڭ رۇخسىتىسىز، قۇل دېگەن خوجىنىڭ رۇخسىتىسىز چىقىدۇ دەيدۇ. مانا بۇ باشقىچە بولغان بولىدۇ. ئەمدى پەرز ئۇ سەپەر بولغان بولسا، ئۇ چاغدا يەنە شۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ ھەج قىلىشنىڭكى يەنە بىر شەرتى ئاياللارغا نىسبەتەن مەھرەم بولۇش كېرەك دەيدۇ. باشقا مەزھەپتە ئۇ مەھرەمنى شەرت قىلمايدۇ. يەنى باشقا مەزھەپنىڭ ئۆزىدە بۇ ئاياللارنىڭ ئۆزى شۇ مەھرەم بولمىسىمۇ، يا ئېرى، يا بالىلىرى بالاغەت يەتكەن، ئۇنداق يا ئاتىسى، ئاكا-ئىنىسى مۇنداق بىر مەھرەم بولغۇدەك بىر ئادەم بولمىسىمۇ، ئىشەنچلىك بىر قانچە ئايال بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بولىدۇ دەيدىغان مۇشۇنداق كۆز قاراش بار. مەسىلەن، ئىمام شافىئى قاتارلىق ئۆلىمالىرىمىزنىڭكى. ئەمدى بۇ يەردە يەنە نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى بۇ توغرىلىق ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەھىھ ھەدىس. بۇنىڭدا شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇشۇ قاراقچى ئوغرى، مۇشۇنداق بەشباشتاقلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ھاۋا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاكىم ئىدى. كىم كۈچلۈك بولغان بولسا، قايسى قەبىلە كۈچلۈك بولغان بولسا، يەنە بىر قەبىلىنى بۇلاپ، ئۇ يەردە ئاياللىرىنى قۇل قىلىپ، ئەرلىرىنى ئۆلتۈرۈپ، ھەم ئۇ يولنىڭكى ئۆزى ئۇ چاغدا خاتىرجەم ئەمەس، ئوغرى، يانچۇقچىلار، بۇلاڭچىلار يولدا ئاشۇنداق تۇرۇۋېلىش ئارقىلىق بولۇپمۇ، مەن ئاياللارنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئايال تۇتۇۋېلىپلا قىلسا، ئۇ چاغ مال بولىدۇ-دە، ئەمدى قۇل ئاپىرىپ بازارغا ساتىدىغان گەپ ئەمدى. ساتقاندىن كېيىن گويا بىر پۇلنىڭ ئورنىدا. مانا ئۇنىڭدىن باشقا ھەر خىل يامان نىيەتتىكى ئادەملەرنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارغا ئاشۇنداق زىيانكەشلىك قىلىپ، مۇشۇنداق بىر ئىشلارچۇ بولاتتى. ئەمدى مۇشۇنداق بولغاندىن كېيىن، شۇڭا شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئادەم كېلىپ، يا رەسۇلۇللا، مۇشۇنداق ئۈشۈپ كەتتى، مۇشۇنداق بارالمايدىغان بولۇپ قالدۇق، ئوغرى يانچۇقچى مۇشۇنداق بولۇپ كەتتى، ھازىر مۇشۇ ئەرەب يېرىم ئارىلى مۇشۇ يەردە، ئۇ يەردىن بۇ يەرگە، بۇ يەردىن ئۇ يەرگە شۇ بارالمايدىغان بولۇپ قالدۇق دېگەندىكى شىكايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. سەن خاتىرجەم بول. ئۇزاق قالماي، دائىنە دەيدۇ ھەدىستە، ئۇزاق قالماي بىر ئايال چىقىدىكى مۇشۇ يەمەندىن. مېنى ياكى باشقا بىر يەردىن بۇ ئايال چىقىپ مەككىگە، مەدىنىگە كېلىپ، بىخىرامان كېتىدىغان بىر دەۋر، يەنى جەمئىيەت خاتىرجەم بولىدىغان بىر دەۋر كېلىدۇ. دەپ، مۇشۇ، نېمىنىڭكى ھەدىسى، ئەدى ئىبن ھاتەمنىڭكىمۇ ھەدىسى. مەن مۇشۇنىڭدىن مۇشۇنداق رىۋايەت قىلدىم. مۇشۇنىڭغا ئاساسەن، بۇ يەردىكى ئاياللارنىڭكى ئاساسەن، يەنى بېرىشكە بولمايدۇ دېگەندەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاياللار بۇ يەردە ئىسلام دىنىمىزدىكى ھەر قانداق بىر ئىشنى قىلماسلىق كېرەك دەپ توسقان ئىش بولغان بولسا، بۇنىڭكى تەكتىدە جەزمەن بىر ھېكمەت بار. يەنى ئەقىل ئارقىلىق بۇنى بىلىدىغان بىر نەرسىچۇ بار. ئەقىلسىز نەرسە يوق. ئەقىل نەرسە يوق. بەزى نېمە بار، ئۇ ئەقىلنىڭكى ئۇچ-كۈچى يەتمەيدىغان، ئەمما كۆپىنچە ئىشتا شۇ. مەسىلەن، ئايالنىڭكى نېمە ئۈچۈن، بۇ سەپەر قىلىشنىڭكى ئۆزى بۇ يەردە يالغۇز دۇرۇس ئەمەس. ھەممە ئەقىل ئادەم بىلىدۇ. چۈنكى سەپەر دېگەن قاتتىق بىر ئىش. مانا ئېغىر ئىشلار بولىدۇ، ئۆزى يالغۇز كۆتۈرەلمەيدۇ، يۈك كۆتۈرىدىغان، يۈك قويىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا يولدا ھەر خىل يامان نىيەتتىكى ئاشۇنداق ئوغرى، قاراقچى، يانچۇقچى، بۇلاڭچىلار بولىدۇ. بۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئاياللارغا نېمە قىلىدىغان گەپ؟ ئابرۇي، ئىناۋىتى تۆكىدىغان ئىشنى قىلىپ قويىدۇ. ھەممە ئادەم بىلىدۇ. زادى ھېكمەت مۇشۇ سەۋەب. بۇنىڭ ئۆزىدە شۇ. شۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ھۆكۈمنىڭكى ئۆزىنىڭكى، مۇشۇنداق بىر، يەنى ئىللىتى يوقسا قانداق بولىدۇ دېگەننىڭ ئۆزىدە ئىختىلاپ بار ئەمدى. يەنى بەزى ئۆلىمالار دەيدۇ، ياق، قەتئىي بولمايدۇ دەپ ناھايىتى چىڭ تۇرىدۇ. بەزى ئۆلىمالىرىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە نورمال يولنى تۇتۇپ، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھازىر ئۇنداق بىر ئاياللار نېمىسى قىلغان يوق. مەسىلەن، ئايرودرومغا چىقىپ ياكى ئاياغ قىلىپ، ما بېكەتكە بېرىپ، تۇغقانلار ئاياغىغا چىقىپ، مانداق بىر، جامائەتنىڭ ئاپتوبۇس مانداق بىلەن بارغان ۋاقتىمىزدا ئۇ ئىش بولمايدۇ دېگەندۇر، زۆرۈر بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بولىدۇ دەپ نېمە قىلدى. بەزى ئادەملەر ئۇنىڭ كارى يوق، ھازىر كۆرۈۋاتىمىز، سول. ئۇ ئايالنىڭكى، ئۇ يالغۇز بولامدۇ، بولمامدۇ، ئۇ بارىدىغان يەر خاتىرجەممۇ ئەمەسمۇ، ئايالنى گويا ئەر كىشىدەك سىرتقا چىقىرىپ، ئاشۇنداق قىلىۋاتىدىغان سولدىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر چۈشەنچىدىكى، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ قىلىدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئادەملەر بار. يەنى ئايالنىڭكى بارىدىغان ئۇ يولغا نېمە قىلمايدۇ، ئۇلار دىققەت قىلمايدۇ. يەنى دىققەت قىلمايدۇ، خاتىرجەممۇ، قانداقمۇ، نېمە، ما سەپەردە نېمە ئىشنى قىلدى، قىلالامدۇ، قىلالمامدۇ؟ مانا بۇنىڭغا قارايدۇ. بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن ئۇلار بۇنىڭغا قارىمايدۇ، قارىمايلا، ماڭسا بولىدۇ دەپ، ئاندىن كېيىن بۇ ئاياللارنىڭ ئۆزى بىلەن ھەر خىل قىيىنچىلىق ئىشلارغا ئۇچراپ، ئۇنىڭدىن كېيىن ھەر خىل ئىشلارنى قىلىپ، ئاشۇ يەردە بوزەك قىلىپ، ئاشۇنداق ئىناۋىتىنى تۆكىدىغان ئىشلار مانا ئۇچۇ چىقىۋاتىدۇ. بۇنىڭ بىلەن كارى يوق دەپ ئۇلار، ئەركىنلىك دەپ. مانا بۇنداق بولسا ھەمچۇ بولمايدۇ. ئەمدى چېكىدىن ئېشىپ، ھەددىدىن زىيادە زادى مۇنداق قىلىشنىڭ ئۆزى، ئاشۇ ئاپىرىپ، ئاشۇنداق قىلىپ قويىدىغان ئىشچۇ بار. ئەسلى ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ كۆرسەتكەن ئەھكام ۋە تەلىماتنىڭكى تېگىدە جەزمەن بۇنىڭدا ئىنسانىيەتكە بىر پايدىلىق ئىش بار. يەنى مەسلىھە دەيدۇ. پايدىلىق. بۇنىڭكى ئۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدىغانلىقى، توسىدىغانلىقىنى ئۇقىدىغان نېمە ئۇ ئىللەتلەر بار. يەنى ئىنساننىڭكى ئەقلى بۇنى ئىشلىتىپ بىلالايدىغان. مانا ئۇسۇل پىقىنى ئوقۇساق بۇنى بىلىمىز. ئىللا مەئە زى مەھرەمىن ئەلەيھا. مانا بىر كېچە كۈندۈزلۈك مانا سەپەر قىلىشنىڭكى ئۆزى بىر ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىناۋەت ئايال بولمايدۇ. مەگەر مەھرەمنىڭكى ئىگىسى بىلەنكى ئۇ ئەرگە، ئايالغا. يەنى ئايالغا مەھرەم بىر ئەر بولسا، ئاندىن كېيىن بولىدۇ. مەھرەم ئەر قاۋۇ؟ مەن ئېرىدىن باشقا، ئېرى مەھرەم بولمايدۇ زادى. ئېرىدىن باشقا نىكاھلاپ، ھارام قىلىدىغان كىشىلەر بار. ئۇ قاۋۇ؟ ئاتىسى، ئاكا-ئىنىسى، تاغىلىرى، دېگەندەك. مانا مۇشۇچۇ ئۇنىڭغا مەھرەمچۇ بولالايدۇ. مەھرەم بولالايدۇ. شۇنىڭدەك نېمىسى ئېرى. ئەمدى بۇ يەردە مەھرەم بولۇش بولماسلىق، نېمىسىدە يەنە جىق، دېيىلدى. بۇ يەردە مەھرەم بولۇش بولماسلىقنىڭكى مەسىلىسى ئۆزى، مانا ئۆزىنىڭكى ئاتىسى بولۇشى كېرەك ۋە ئۆزىنىڭكى بالاغەتكە يەتكەن بالىسى بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن تاغا، يەنى ئاكا، ئىنىسى شۇ، بولۇشى كېرەك. شۇنىڭدەك ئاتىسىنىڭكى مانا ئاكا ئىنىلىرى، ئاپىسىنىڭكى ئاكا ئىنىلىرى بولسا، مانا مۇشۇ دائىرىدىكى كىشىلەر بۇ ئايالغا نېمە بولالايدۇ؟ مەھرەم بولالايدۇ. ئەمما بۇ ئايالنىڭكى، مەسىلەن، نەۋرە بولغان، يەنى ئاكىسىنىڭكى يا ئاچىسىنىڭكى، مۇشۇنداق نېمىلىرى، مانا بالىلىرى ئەر كىشىنىڭكى ئۆزى، يەنى ئەر بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى مەھرەم بولۇش قەتئىي دۇرۇس بولمايدۇ. يەنى نەۋرە تۇغقان بولۇپ قالغان بولسا، مانىڭكى، مەسىلەن، قىز، ما تۇغقاننىڭكى ئوغۇل. بۇ نەۋرە ئىككىسى. مۇشۇ نەۋرە بولغان ئىككىسىنىڭكى قەتئىي بىر يەرگە كېلىشى، بىر يەردە يالغۇز مېڭىشى، بىر ئۆيدە يالغۇز تۇرۇشى، شۇنىڭدەك، ئۇ قىزنىڭ ئۆزى بۇ نەۋرە ئاكىسى يا ئىنىسى بولسۇن، بۇنداق بىر تۇغقاننىڭكى ئۆزى قېشىدا مانا ئۆرەت جايلىرىنى ئېچىش قەتئىي دۇرۇس بولمايدۇ. بۇ يات ئۇلارغا، يەنى ئۇ ئايالغا نىسبەتەن. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئۇقۇۋېلىش كېرەك. مانا مۇشۇ تەرەپتىن بىلمەي، بەزىلەر چېكىدىن ئېشىپ كېتىپ قالغان، ھەتتاكى تاغىلىرىدىن تارتىپ، ھەتتاكى ئېرىنىڭكى مانا ئاشۇ، ئاتىسى يا قېيىنئاتىسىدىن تارتىپ، ئۇ پۈتۈن ئاشۇ ئۆرەت دەپ يۈزىنى كۆرسەتمەي، ئاشۇ چېكىدىن ئېشىپ كېتىپ قالغان، ئاشۇنداق ئىشلار بولغانلىقىنى شۇ ئاڭلاۋاتىمىز. بەزى ئادەملەر بار، ئۇنىڭ بىلەن ھېچقانداق كارى يوق. نەۋرە تۇغقانلىرى گويا ئۆزىنىڭكى ئاكا ئىنىسىدەك ئاشۇنداق ئارىلاشتۇرۇپ، ھەتتاكى بىر يوتقاندا كىچىك ۋاقىتتا ياتقۇزۇپ قالغىنىمۇ ئاڭلاۋاتىمىز. مانا ھەتتاكى شۇ بىر قىز بىلەن بىر ئوغۇلنى تېخى، ئىككىسى تۇغقان، مېنىڭ نېمە ئىشىم بولمايدۇ ئولتۇرۇپ، بىر ئۆيگە يالغۇز تاشلاپ قويغانلىقىنى ئاڭلاۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. ھارامنى ھارام دەپ بىلىپ، شۇ بويىچە مۇئامىلە قىلىش كېرەك. ھەقىقەتەن زىيادە ئۇقماي، ئاندىن ئۇقماسلىقتىن چىقىدۇ بۇ ئىشلارنىڭكى ئۆزى كۆپىنچە. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا چوڭ دىققەت قىلىش كېرەك. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ئىبن ئابباس ئاڭلىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، خالىي بولمىسۇن نېمە يەر دەيدۇ. بىر ئادەم بىر يالغۇز ئايال بىلەن بىر يەردە ھەرگىز يالغۇزچۇ قالمىسۇن. يالغۇزچۇ قالمىسۇن. يەنى خالىي بولمىسۇن. يەنى بىر ئايال بىلەن بىر ئەر، بىر ئەر بىلەن بىر يات، ئەر بىلەن يات ئايال بىر يەردە ھەرگىز يالغۇزچۇ قالمىسۇن. ئادەم يوق يەرنىڭكى ئۆزىدە يالغۇزچۇ تۇرمىسۇن. يا ئۆي ياكى، ئىشلەيدىغان يەر ياكى ئۇ يەر بۇ يەر دەيلى، ھەرگىزچۇ تۇرمىسۇن. مەگەر شۇ ئايال بىلەن بىللە مەھرەمنىڭكى ئىگىسى بولسا، يالغۇز قالسا مەيلى. ئۇ مەھرەمنىڭكى مەھرەم بولغان كىشى كىم؟ مەسىلەن، ئاتىسى، ئاكا-ئىنىسى، تاغا-ئاكىلىرى، مانا بۇ قېيىنئاتىلىرى دېگەنلىدە، مانا بۇ كىشىنىڭكى ئۆزى، مانا بۇ ئايالغا نېمە بولىدۇ؟ مەھرەم بولىدۇ. مانا ئۇلارنىڭكى ئۆزى بىر يەرگە بېرىپ، ئەكىرىپ، ئۆيدە بىللە يېتىپ، مانداقچۇ، قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇچۇ دۇرۇس. ئۇنى سەپەر قىلمايدۇ. مانا مۇشۇ ئىش، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. ھازىر ئەمدى بۇ ئەركىنلىك دەپ مۇشۇنداق ئىشلارنى قىلىش ئارقىلىق ھەر خىل ئىشلارنى شۇ كۆرۈۋاتىمىز. ئۇنى سەپەر قىلمايدۇ ئايال كىشى. مەگەر مەھرەمنىڭكى ئىگىسى بولغان ئاشۇنداق كىشى بىلەن بىرلىشىپ ئاندىكى سەپەرچۇ قىلالايدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا يۇقىرىقى ھەدىس دېگەندەك. دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا دېدى پەيغەمبەر بىر ئادەم، يا رەسۇلۇللا، جەزمەن مېنىڭكى ئايالىم چىقىپ كەتتى، ھەج قىلىمەن دەپ. ئۆزى يالغۇز چىقىپ كەتتى، ئۆزى ھەج قىلىمەن دەپ دېگەندىن كېيىن، ۋە جەزمەن مەن يېزىلدىم مەن، پالان، پالان ئۇرۇشقا مەن يېزىلدىم. يەنى دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە بۇ مۇنتەزىم ئەسكەر يوقتى. مۇنتەزىم ئەسكەر يوق بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ نەگە ئۇرۇش بارسا، شۇ ئۇرۇشقا بارىدىغان يەرنىڭكى سان ۋە ئۇ يەردىكى كىشىلەرنىڭ قورال-ياراغ شۇنى قاراپ، ئاندىن كېيىن شۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ئەمدى ئۆزى تاللاپ، پالان، پالان پوكۇنچى كەلسۇن، نېمە قىلسۇن دەپ ئاشتاقچۇ قىلدى. ھەم ئۇنى شۇ يازدى. يېزىپ ئاشتاقچۇ قالدۇرۇپ قويدى. بۇ ئادەم دەيدۇ، مەن شۇنداق بىر ئۇرۇشقا چىقىمەن دەپ، بەزى دەيدۇ، تەبۇك ئۇرۇشى ئىدى دەپ. شۇنداق دېگەندىن كېيىن، شۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىنتەلىق، ماڭ كەت، سېنىڭ ئايالىڭ بىلەن ھەج قىل، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى. دەيدۇ. ئەمدى بۇ، سەن ئايالىڭ بىلەن ھەج قىل دېگەن ۋاقتىمىزدا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ ئىشنىڭكى ئۆزى مۇشۇ، پەتھى مەككىنىڭكى 10-يىلى بولغان ئىش بۇ، دەپ مۇشتاقچۇ قارايدۇ. ئەمدى قانداقلىكى بولمىسۇن، ئاياللارنىڭكى يالغۇز مانا بۇ، سەپەر قىلىشلىق ئۆزى. مانا بۇ چامداننى كۆتۈرەلمەيدۇ، جىق ئىشلار بار، ھەم ئوقۇپ بولالمايدۇ، مۇشتاقچۇ ئىشلار بار. ئەمدى بەزى ئاياللارنىڭكى مۇشۇنداق ئىشنى قىلىپ، مۇشۇنداق كېتىپ قالغان قاراپ، ئۇ قاراپ قالساق، شۇ ئىشنى قىلغان ئادەم ھەممىسى نېمە ئۇ؟ تەقۋا، مۇتتەقى كىشىلەر، ئاياللار ئەمەس. ھە، شۇنىڭغا ئۆگىنىپ كەتكەن. ئەمدى بۇنداق بىر ئىشقا، مەن مۇشۇنداق بولۇپ ئاقىلىكەن دەپ ئولتۇرۇپ، بۇنىڭ ئۈچۈن دىققەتچىل قىلىشىمىز كېرەك. يەنى ئامال بار، ئۆزى يالغۇز ماڭماسلىقى، ئەگەر جىددىي بولۇپ قالغان بولسا، مەيلى زۆرۈر بولۇپ قالسا، الضرورات تبيح المحظورات. ئۇ چاغ ئۆزىدە ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.